عندنا توفى من مدة. الله يرحمه. يقال له زيد الحرب. أي. نعم، هذا شاعر من أهل الكويت. أي، هذا اللي أظن بنته أو ما أدري اللي جمعت له ديوان. أي نعم، له ديوان. أسلم. وفيها قصيدة من خيار القصائد له، أبى أجيب لك. نعم، شو يقول فيها طال عمرك؟ هو زيد الحرب مثل ما قلت لك. نعم. يقول ابن حرب تاب وشاب عن بدع الأمثال، قلبه ضعيف والقوافي صعيبة، من أولا من قوة الحيل والحال، سيم الحديد اللي ما يجيبه، واليوم من ضيم الليالي والأهوال، لو شد في عنقه تقوده سبيبة، ومن أولا يشيل ما تشيل الجمال، واليوم ما يقدر يشيل الزبيبة، ومن أولا يلبس من الجوخ والشال، واليوم نص وزار له يلتويبه، ومن أولا يشرب من البن بدلال، واليوم يشرب خابطه مع سريبه، ومن أولا يأكل من الزاد بشكال، وكل ما طلب نفسه لزوم يجيبه، واليوم يا نفسي بصبرا على الدال، والحمد لله لا حصلت غبيبة، وهذا الدهر يكفيك بشر الأمال، يرميك لوك يا فتى بن زبيبة، والرزق لو هو بسلة السيف ينحال، إن كان بعض الناس رزقه نهيبة، رزق يقسم عند علام الأحوال، وكل على ما قال ياخذ نصيبه، وكم واحد ياتي مع الخيل خيال، لا شفت زوله قلت عطب صويبه، وعند الملازم عندنا فيه من قال أخير منه ناقضات القصيبة، وكم واحد يزمط بالزمط بذال، وإن جيت عنده غار ما هي بجليبه، وأوصيك عز النفس إن كنت رجال، النفس هي مفتاح خبثك وطيبة، وبالك تطالع حاجة عند الأنذال، يحول دونها طويق لو هي قريبة، وبالك تراد اللي لا قال فعال، وعزي من هو صار شرعه طليبة، واحذر عن النمام يا طيب الفال، واحذر عن النمام لا تدير به بال، حكي حكالك في ما ينحكيبه، واحذر عن النمام يا طيب الفال، اللي طعام عروض ربعه بغيبه، يسعى مع العربان بوصاف دلال، هذه يوديها وهذه يجيبه، واحذر عن الكذاب لا تدير له بال، حكي حكالك فيه ما ينحكيبه، ما ينعرف صدقه من الكذب لا قال، من حيث ما عنده علوم النجيبة، واوصيك تدمح زلة الجار لو عال، وليان أخاك المرء لزم تثيبه، وشد المراقل لصعدت روس الجبال، واركب عليها في العزوم الصليبة، وجود عراها دايم الدوم بحبال، قبل الكبل يرسل عليكم نديبه، فمن تابع المشراق بالقيض وظلال، بول شبابه خاسر في مشيبه، ومن لا يداوي الجرح من أول الفال، لخاس جرحه ما يفيده طبيبه، 20 عام عشت بهوال ومحال، ثلثينها خصبة وثلثينها محله وثلثا خصيبة، بدنيا تهددنا بهم وولوال، أما محيط الهند ولا بحطيبة، وحنا نقالبها يمين بلا شمال، وناخذ مقطع معها بكره وغصيبة، كل ذا ومع ذا من تراخى المنعال، دون الوطن نرخي عمارا أديبة، ونفرع عن البيض وجضن به الهال، سقنا العمر لعيون عين الربيبة، وهذا الزمان فات بوعار وهوال، ومصايبه دايم بها نشوف ريبة، واليوم زاد الخير وفاضلنا الأموال، والله يهنيكم يا ذا الشبيبة، ولا على شاط شطى جرف وانهال، جرف انتهايل في جروح عطيبة، في البر ذيب انقاض بن حافة الجال، وفي البحر تميلي شعاريف ذيبة، ولا من صديق يا فتى يرحم الحال، ولا من حبيب الرف قلب الحبيبة، ودنياي ملتني وانا منه ملال، وعمر بلي شوف قلوش نبيبة، ويا ابو جديد فوق الامتام ميال، هذا زمان ترقصي والعبيبة. والعبيبة. سلامتك. الله يصح لسانك. الله يسلمك.